நினைத்து பாரு உன்னையே நாளும் சதம். நினைத்து பாரு உன்னையே நாளும் சதம். நம்மை காப்பவன் யாரோ, நம்மை காப்பவன் யாரோ, இறைவன் அவன். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். தினம் இரவினில் நாம் தூங்கிடும் நேரம், மறந்தோம் நம்மை யார் நினைக்காத நேரம். தினம் இரவினில் நாம் தூங்கிடும் நேரம், மறந்தோம் நம்மை யார் நினைக்காத நேரம். கணம் மூச்சு நின்றாலோ, கணம் மூச்சு நின்றாலோ எலாது பிணம். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். நம்மை காப்பவன் யாரோ, நம்மை காப்பவன் யாரோ, இறைவன் அவன். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். உணவுண்டு நீ தினம் மனம் மகிழ்கின்றாய், உன் உடல் ஜீரணம் யார் தருகின்றார். உணவுண்டு நீ தினம் மனம் மகிழ்கின்றாய், உன் உடல் ஜீரணம் யார் தருகின்றார். உடல் இயக்கம் நின்றாலோ, உடல் இயக்கம் நின்றாலோ நிலை எண்ணிப்பார். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். நம்மை காப்பவன் யாரோ, நம்மை காப்பவன் யாரோ, இறைவன் அவன். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். உன்னுடல் அங்கங்கள் ஒவ்வொன்றும் பாராய், உன் சுய சிந்தையில் இயங்குதானேராய். உன்னுடல் அங்கங்கள் ஒவ்வொன்றும் பாராய், உன் சுய சிந்தையில் இயங்குதானேராய். உடல் ஆட்சி உன் உள்ளே, உடல் ஆட்சி உன் உள்ளே யார் செய்வது. நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம். நம்மை காப்பவன் யாரோ, நம்மை காப்பவன் யாரோ, இறைவன் அவன். நினைத்து பாரு உன்னையே நாளும் சனம்.
علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ جو بھی دشمن ہے، جو بھی دشمن ہے میرے نبی کا، جو بھی دشمن ہے، جو بھی دشمن ہے میرے نبی کا، جل رہا تھا جلا ہے جلے گا، جل رہا تھا جلا ہے جلے گا۔ یا رسول اللہ کا نعرہ لگ رہا تھا ہمیشہ لگے گا، ذکر آقا کی محفل سجی ہے، عشق ہے یہ تماشا نہیں ہے، وہ بھی دل کوئی دل ہے جہاں میں، جس میں عشق محمد نہیں ہے، لامکان تک ہے تیری رضائی، گیت گاتی ہے ساری خدائی، وہ جگہ ہی نہیں دو جہاں میں، وہ جگہ ہی نہیں دو جہاں میں، جس جگہ تیرا چرچا نہیں ہے۔ ہم حسینی ہے کربل کے شیدا، دل کبھی بھی نہ ہوتا ہے میلا، ہم حسینی ہے کربل کے شیدا، دل کبھی بھی نہ ہوتا ہے میلا، ان نجدیوں کے وہابیوں کے دھمکیوں سے ڈرے جو، نجدیوں کے دھمکیوں سے ڈرے جو، عامریوں کا کلیجہ نہیں ہے، جو بھی دشمن ہے، دشمن مصطفیٰ سے یہ کہہ دو، خیر چاہے تو ہم کو نہ چھیڑے، دشمن مصطفیٰ سے یہ کہہ دو، خیر چاہے تو ہم کو نہ چھیڑے، ہم غلامان غوث الورا ہیں، ہم غلامان عامر پیا ہیں، کوئی بھی ہم سے جیتا نہیں ہے، جو بھی دشمن ہے، جو بھی دشمن ہے، جو بھی دشمن ہے میرے نبی کا، جل رہا تھا جلا ہے جلے گا، رسول اللہ کا نعرہ لگ رہا تھا ہمیشہ لگے گا۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الحمدللہ
الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک۔ یہ آدمی کون ہے؟ یہ آدمی ہنساتا ہے، استغفر اللہ۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا اشد حبا للہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم برادران طریقت، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، کسی نے کیا خوب کہا، ان کا خیال ان کی محبت لیے ہوئے، ان کا خیال ان کی محبت لیے ہوئے، بیٹھا ہوں کائنات کی دولت لیے ہوئے، بیٹھا ہوں کائنات کی دولت لیے ہوئے۔ ان کا خیال اور ان کی محبت یہ سب سے بڑی دولت ہے۔ کائنات کی شاعر کہتا ہے کائنات کی دولت، کائنات اس دولت پر قربان ہے۔ اللہ کی محبت کے برابر کوئی دولت ہو سکتی ہے؟ شاعر تو کہتا بیٹھا ہوں کائنات کی دولت لیے ہوئے، میں ان کے خیال میں بیٹھا ہوں اور میرے دل میں ان کی محبت ہے، مجھے معمولی مت سمجھو، کائنات کی دولت میرے پاس ہے، کائنات کی دولت میرے پاس ہے، قسمت ہے تو میری قسمت ہے، تالے ہیں تو میرے تالے ہیں، مزہ ہے تو میرا مزہ ہے، کیونکہ میرے دل میں ان کی محبت ہے، میرے دل میں ان کی محبت ہے، ان کا خیال ہے۔ تو بندگان خدا، اللہ کی محبت یہ بہت بڑی دولت ہے، یہ بہت بڑی دولت ہے۔ اگر معلوم ہو جائے تو بندہ مومن کا ہر لمحہ شکر میں گزرے گا، مومن کا ہر لمحہ اللہ کے شکر کرنے میں گزر جائے گا کہ کتنی بڑی عظیم دولت ہے۔ اللہ کہاں، اس کی محبت کہاں؟ اللہ رب العزت خالق کائنات، کائنات کا پیدا کرنے والا، انبیاء کا پیدا کرنے والا، اولیاء جس سے محبت کرتے ہیں، انبیاء جس ذات سے محبت کرتے ہیں، ملائکہ جس سے محبت کرتے ہیں، ہم گنہگاروں کے دل میں بھی اس کی محبت ہے، جس کی محبت قلب رسول اللہ میں ہے، جس کی محبت قلب انبیاء میں ہے، جس کی محبت قلب اولیاء میں ہے، جس کی محبت قلب اصفیاء میں ہے، جس کی محبت قلب اتقیاء میں ہے، اور وہ وہی محبت ان سیاہ کاروں میں بھی ہے، ہم بدکاروں میں بھی ہے۔ یہ صحیح ہے کہ ہم بدکار ہیں، سیاہ کار ہیں، گنہگار ہیں، منہ دکھانے کے لائق نہیں، باوجود اس کے خدا کی قسم ہمارے دلوں میں اللہ کی محبت ہے، کیونکہ اللہ کہتا ہے۔ کون کہتا ہے؟ اللہ۔ بندہ مومن خدا کو چاہتا ہے۔ اگر کوئی بندہ کہے بھی تو بڑی بات، بندہ بھی کہے تو بڑی بات ہے۔ محی الدین حافظ صاحب کو دیکھ کر سید صاحب کہتے ہیں یہ میرے شیخ کے بڑے عاشق، یہ میرے شیخ کے دیوانے ہیں، شیخ کو بہت چاہنے والے ہیں، سب سے زیادہ سلسلہ عامریہ میں عامر کلیمی سرکار کو چاہنے والا ہے تو محی شاہ ہے۔ محی الدین حافظ صاحب اس کے ہاتھ چوم لیں گے، یہ نہیں دیکھیں گے کون بول رہا ہے، سید بول رہا ہے یا پٹھان بول رہا ہے، بول رہا ہے بڑی بول، کیا سند مل رہی ہے مجھے،
بولنے والے کو نہیں دیکھے گا، کیا بول رہا ہے وہ دیکھے گا، کہ وہ سند دے رہا ہے کہ میں پیر عامر کلیمی کا دیوانہ ہوں۔ بندگان خدا، اللہ سند دے رہا ہے، بذریعہ الہام بھی دے سکتا تھا، مخلوق کی زبانی بھی کہہ سکتا تھا کہ ایمان والا مجھے چاہتا ہے، نہیں، الہام کے ذریعے اللہ بات کرتا ہے، الہام کے ذریعے یا وحی کے ذریعے یا خواب میں القاء کے ذریعے۔ والذین آمنوا اشد حبا للہ، بذریعہ القاء بھی سمجھ بتا سکتا تھا، نہیں، کسی ولی کے قلب میں یہ ڈال دیتا بات کہ ایمان والے مجھے چاہتے ہیں، بس ہو جاتا ہمارے لیے، کہ خواجہ اجمیر نے کہہ دیا کہ مومن اللہ کا چاہنے والا ہے، سند ہے ہمارے لیے۔ سید موسیٰ شاہ قادری نے کہہ دیا کہ ایمان والے اللہ سے پیار کرتے ہیں، بس ہمارے لیے کافی ہے۔ کسی ولی اللہ نے اگر کہہ دیا کہ ایمان والے اللہ سے پیار کرتے ہیں، بس ہو جاتا، نہیں، ولیوں کے ذریعے سے بھی نہیں سنایا۔ اچھا چلو آگے بڑھ کے کسی حدیث سے یہ خوشخبری ملی ہمیں کہ ایمان والے، یہ جملہ حدیث کا ہے، والذین آمنوا اشد حبا للہ، نہیں۔ اچھا حدیث سے بھی اونچی بات ہے، حدیث قدسی کے ذریعے، مولا اگر یہ کہتے حدیث قدسی کے ذریعے، وہ بھی کلام اللہ، نہیں، الہام کے ذریعے سے بھی خبر نہیں دیا، کشف کے ذریعے سے بھی یہ خبر ہمیں نہیں ملی، کسی مومن کے خواب کے ذریعے سے بھی نہیں ملی، حدیث کے ذریعے سے بھی نہیں ملی، حدیث قدسی کے ذریعے سے بھی نہیں ملی۔ حالانکہ حدیث قدسی کلام اللہ ہی ہے، جس کے راوی رسول اللہ ہوتے ہیں، اللہ کہتا ہے، روایت حضور کرتے ہیں، راوی حضور، وہ کلام اللہ ہی ہے، وحی متلو نہیں۔ یہ خبر حدیث قدسی کے ذریعے سے بھی ہمیں مل جاتی تو ہم رقص کرتے۔ مولا نے کہا نہیں، یہ محبت کی بات ہے، یہ پیار کی بات ہے، یہ عاشقوں کی بات ہے، عاشقوں کی حوصلہ افزائی میں کروں گا، الہام کے ذریعے یہ خبر نہیں دوں گا، رویا کے ذریعے یہ خبر نہیں دوں گا، کسی ولی کے قلب میں یہ بات نہیں ڈالوں گا، حتیٰ کہ میرے محبوب کے ذریعے سے بھی نہیں سناؤں گا، خود میں کہوں گا، والذین آمنوا اشد حبا للہ۔ ہاں اللہ خود کہے کہ ایمان والا اللہ کو اشد چاہتا ہے، بہت چاہتا ہے، بے انتہا چاہتا ہے۔ یہ جملہ والذین آمنوا اشد حبا للہ حدیث نہیں، قرآن ہے۔ ایمان والے کی چاہت میں شک لانا بے ایمانی ہے، ایمان والے کی محبت میں شک آنا بے ایمانی کا آنا ہے۔ ایمان والا ہے تو وہ چاہے گا، وہ جیسا بھی ہے، جیسا بھی ہے، ہر مومن خدا کو چاہتا ہے اور ہر مومن کو خدا چاہتا ہے، وہ فاسق ہی صحیح، فاجر ہی صحیح، گناہگار ہی صحیح، بے نمازی ہی صحیح، سیاہکار ہی صحیح، بدکار ہی صحیح، مگر اللہ اس سے دوستی کرتا ہے۔ یہ قرآن ہے، اللہ ولی الذین آمنوا، اللہ متقیوں کا دوست ہے، اللہ اولیاء کا دوست ہے۔ اس آیت میں کیا کہتے ہیں؟ اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا دوست ہے۔ ایمان آتے ہی ایک ولایت مل جاتی ہے۔ اب ولایت خاصہ کی بات الگ ہے، ولایت عامہ تو مومن کے پاس ہے، ہر مومن سے خدا محبت کرتا ہے۔ اور یاد رکھو، ادنا سے ادنا مومن کیوں نہ ہو، گناہگار سے گناہگار کیوں نہ ہو، فاسق و فاجر کیوں نہ ہو، اگر اس کے قلب میں لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے تو مولا کافروں جیسا سلوک اس سے ساتھ نہیں کریں گے۔
خدا کی قسم نہیں کریں گے، خدا کی قسم نہیں کریں گے، مومن مومن ہی ہے، وہ کتنا ہی بدکار سہی۔ تو اتنی بڑی دولت سید صاحب کے دل میں ہے، ان کا خیال، ان کی محبت۔ اے بیٹھنے والو، تم خود کو کمتر مت سمجھو، ہاں ادنا مت سمجھو۔ ایسی دولت ہے جو بادشاہوں کے پاس نہیں ہے، تونگروں کے پاس نہیں ہے، مالداروں کے پاس نہیں ہے، اہل ثروت کے پاس نہیں ہے، اہل عزت کے پاس نہیں ہے۔ جو دولت ان فقراء کے پاس ہے، وہ کون سی دولت ہے؟ اللہ کی محبت، اللہ کی محبت۔ اللہ کی محبت کے برابر کوئی دولت ہو سکتی؟ شاعر کہتا ہے بیٹھا ہوں ان کا خیال، ان کی محبت لیے ہوئے۔ یہ جو بیٹھے ہیں نا، ایسے ہی نہیں بیٹھے ہیں، کسی کا خیال ہے، کسی کا خیال ہے، کسی کے خیال میں گم رہتا ہے مومن۔ مومن کسے کہتے ہیں؟ کسی کے خیال میں گم رہنے والے کو، ہر لمحہ یار کے خیال میں رہتا ہے۔ یہ ہاتھ گیا تو آپ کے دل میں خیال آیا، میرے دل میں خیال آیا نہیں آیا؟ اس ہاتھ سے پیتے ہیں نا، پھر میرا نہیں اس سے پینا ہے۔ یہ کیا ہے؟ یہ خیال یار نہیں تو کیا ہے؟ کوئی مجھے بولا، کوئی آپ سے بولا، میں اس ہاتھ سے پانی اٹھایا، منہ تک لے گیا، چہرے بدل گئے، یہ کیا ہے؟ اس ہاتھ سے لے جاتے نا، پھر مجھے فوراً خیال ہے نہیں اس ہاتھ سے پینا ہے۔ میرے یار نے کہا اس ہاتھ سے پینا ہے، اس ہاتھ سے نہیں پینا۔ خیال یار ہے یا نہیں ہے؟ خیال یار ہے یا نہیں ہے؟ ان کا خیال، ان کی محبت لیے ہوئے بیٹھا ہوں، کائنات کی دولت لیے ہوئے۔ یہ خیال ہے نہیں ہے؟ یہ ہے تو سمجھو تمہارے دل میں محبت ہے۔ برائی کھٹکتی ہے تو سمجھو خیال یار ہے، اللہ کی یاد ہے، اللہ کی محبت تیرے دل میں ہے۔ بھلائی سے لذت حاصل ہوتی ہے۔ تمیم نے 100 بار درود شریف پڑھا، خوشی آتی ہے نہیں آتی ہے؟ سمجھ کے تیرے دل میں اللہ کی محبت ہے۔ تمیم سے خدا نہ خواستہ کوئی غلطی ہو گئی، دکھ پیدا ہوتا یا نہیں؟ ہاں مجھ سے یہ کام سرزد ہو گیا، سمجھ کے تیرے دل میں اللہ کی محبت ہے۔ برائی تجھے بری لگتی ہے، بھلائی تجھے بھلی لگتی ہے تو سمجھ کے خیال یار میں ہے تو، یار کا خیال تیرے ساتھ ہے، یار تیرے ساتھ ہے۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ ہی کو بہت زیادہ، اللہ کو بہت زیادہ چاہتا ہے۔ بشیر بھائی کمرے میں بیٹھا ہے، رمضان کا مہینہ ہے، کمرہ بند ہے، کوئی دیکھنے والا نہیں ہے، فریج سامنے ہے، روح افزا کا بوتل اس کے اندر رکھا ہوا ہے، ہاتھ میں قوت ہے، ارادہ ہے، پی سکتا ہے، اگر پی لے تو کوئی دیکھنے والا نہیں، فریج کے قریب نہیں جاتا، قریب نہیں جاتا۔ کیوں نہیں پیا؟ خیال یار روک رہا ہے، یار کا خیال مجھے روک رہا ہے، یار کی محبت مانے آ رہی ہے۔ یار کہتا ہے کہ کوئی دیکھنے والا نہیں، میں تو دیکھنے والا ہوں بشیر۔ یہ کس کے خیال میں بشیر گزار رہا ہے وقت؟ ان کا خیال، ان کی محبت لیے ہوئے بیٹھا ہوں، کائنات کی دولت لیے ہوئے۔ بندہ مومن کو کم مت سمجھو، جو دولت بندہ مومن کے پاس ہے وہ کسی کے پاس نہیں۔ حشر میں دیکھیں گے مومنین کی شان۔ چاہے جانے والے کے پاس جب چاہنے والا آتا ہے تو اس کا ویلکم کیسا ہوتا؟ فاروق میرے گھر آیا تو میں کیا کروں گا، کیا توقع لے کے آئے گا؟ وہ مجھے چاہنے والے، میں ان کا چاہنے والا۔ یہ مومنین جب اس بارگاہ میں پہنچیں گے تو انشاءاللہ
کیا سلوک ہوگا ہمارے ساتھ؟ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے، ایمان والا بہت زیادہ ہے۔ مجھے کب تک اور 10-15 منٹ؟ ہاں یہ سند ہمیں کس سے ملی ہے؟ اللہ رب العزت سے۔ اس کی قدر کرنے کی ضرورت ہے، اس کی طرف توجہ دینے کی ضرورت ہے۔ یہ بڑی قیمتی نایاب نعمت ہے، اس نعمت کی برابری کرنے والی کوئی نعمت نہیں، یہ ہمیں مل چکی ہے۔ اب اس نعمت میں، یہ نعمت کسی کے پاس بڑھ جاتی ہے، کسی کے پاس گھٹ جاتی ہے، مگر ختم نہیں ہوتی۔ ایمان بھی ہے، محبت خدا کی نہیں ہے تو وہ ایمان ہی نہیں۔ ایمان محبت بڑھتی ہے، گھٹتی ہے، ایمان بڑھا تو محبت بڑھی، ایمان گھٹا تو محبت گھٹی۔ وہ ایمان کا بڑھنا اور گھٹنا بھی الگ ہے۔ ایمان سمجھ میں آتا ہے، ایمان کا بڑھنا گھٹنا، پانی کا گھٹنا بڑھنا الگ، ایمان کا گھٹنا بڑھنا الگ ہے۔ پانی بھرا ہوا تھا، گھٹ گیا تو یہاں تک پہنچ گیا۔ ایمان ایسا نہیں کہ بھرا ہوا تھا کم ہو گیا، ایمان گھٹتا بھی ہے بڑھتا بھی ہے۔ پانی جس طرح گلاس میں گھٹتا ہے بڑھتا ہے، ایسا نہیں۔ اب اتنا ہو گیا، اتنا گھٹ گیا، اب خاتمہ ہو گیا۔ ایمان اس طرح بڑھتا نہیں، اس طرح گھٹتا نہیں، پھر بڑھتا بھی ہے گھٹتا بھی ہے، بڑھتا بھی ہے گھٹتا بھی ہے۔ پانی ختم ہو گیا، گھٹتا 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 ختم ہو گیا، اور ایمان بڑھتا بھی نہیں گھٹتا بھی نہیں، پھر ایمان بڑھتا بھی ہے گھٹتا بھی ہے۔ سمجھتا ہے فیض نے تو آج باغ کر دیا۔ وہ سنگ یہ اسود جو کہا نا، طبیعت بڑی بحال ہو گئی، تو کیا کہہ رہا تھا؟ ایمان بڑھتا بھی ہے گھٹتا بھی ہے، بڑھتا بھی نہیں گھٹتا بھی نہیں۔ ایسا پانی جس طرح گھٹتا ہے اس طرح نہیں، اس کی کیفیت گھٹ جاتی ہے۔ ابھی دیکھ لو، یہاں دیکھو، یہاں آنے سے پہلے قلب کی کیفیت کیا تھی، یہاں آنے کے بعد کیا ہے؟ یہ کیا ہے؟ یہ بڑھ جاتا ہے۔ ان کی بات سے ایمان بڑھتا ہے، ان کی باتیں ایمان کی کیفیت کو بڑھا دیتی ہیں۔ جب وہ باتیں سننے میں نہیں آتی تو وہ کیفیت نہیں رہتی۔ کیفیت کے گھٹنے بڑھنے کو ایمان کا گھٹنا بڑھنا کہتے ہیں۔ نہیں سمجھ میں آیا؟ تو جب ایمان بڑھتا ہے تو محبت بھی بڑھتی ہے، محبت بھی بڑھ جاتی ہے۔ سمجھ رہے ہیں؟ تو محبت اللہ کی دل سے نہیں نکل سکتی۔ انسان ہے تو محبت ہے، انسان محبت کے بغیر نہیں رہے گا۔ پھول کو چاہے گا، سید صاحب دستی کو چاہتے ہیں، فیض جو ہے اسکوٹر کو چاہتا ہے، کسی نہ کسی چیز کو چاہے گا۔ مومن کسے چاہے گا؟ اللہ اور رسول کو چاہے گا، اللہ اور رسول کو چاہے گا۔ اب سوال پیدا ہوتا ہے کہ محبت دیکھنے پر پیدا ہوتی ہے، محبت محبوب کے دیدار سے محبت پیدا ہوتی ہے۔ اللہ تعالیٰ کی شان کیا ہے؟ اللہ کو نہ صورت ہے، نہ شکل ہے، نہ رنگ ہے، نہ وزن ہے، نہ خرق ہے، نہ التیام ہے، نہ جسم ہے، نہ جسمانیت ہے، نہ ہاتھ ہے، نہ پاؤں ہے، نہ کان ہے، نہ آنکھ ہے، نہ زبان ہے۔ اللہ ہے مگر جسم نہیں ہے۔ جب وہ نظر ہی نہیں آتا ہے
تو محبت کیسے ہوگی؟ میں نے کیا کہا؟ اللہ کی محبت. ذرا غور سے سنیں. اللہ کی محبت اور بندے کی محبت. ایک ہے حقیقی محبوب، ختم محبوب، ایک ہے مجازی محبوب. اللہ بندے کی محبت کے لیے دیکھنا ضروری ہے، دیکھنا ضروری ہے. بندہ اپنے حسن کو دکھاتا ہے خود سے. ذرا غور سے سنیں. اللہ کی دیکھے بغیر کیسے محبت ہوتی ہے؟ اس لیے کہ وہ اللہ ہے. پہلا جواب اس کا. بندے کو دیکھنے کے بعد ہی محبت ہوگی. یہ اللہ کو دیکھے بغیر کیسا چاہتے ہیں؟ ارے وہ اللہ ہے نا. اللہ کی محبت کا تقاضا ہے، وہ دیکھنے کی ضرورت نہیں. پوری دا بندے کو چاہنا تو دیکھنا، اللہ کو چاہنے کے لیے دیکھنے کی شرط نہیں ہے، دیکھنا ضروری نہیں. کیوں؟ کیونکہ وہ اللہ ہے. وہ کیا ہے؟ اللہ. اسے کیوں دیکھنے کے بعد محبت پیدا ہوتی ہے؟ کیونکہ یہ بندہ ہے. بندے کو دیکھنے کے بعد ہی پیار ہوگا بندے سے. اللہ کو دیکھنے کے بعد نہیں ہوتا. دیکھنے کے بعد بڑھ جاتا. آپ کہیں گے کہ یہ کیسے؟ دیکھے بغیر، بے شک مانتے ہیں ہم اللہ کو، دیکھے اللہ سے محبت پیدا ہوتی ہے دیکھے بغیر ہی، کیونکہ وہ اللہ ہے. مگر یہ سمجھنا بھی ہے نا، دماغ بھی ہے نا، ایک ہے نا، یہ درد سر ہے نا. جب تک اس کی کھوپڑی میں بات نہیں آتی، دل مانتا نہیں. دل مانتا ہے، دماغ مانتا نہیں. ماننا بس بھائی جی بول دیے، انہیں مانتا نہیں. انہیں بھی ماننا نہیں مانتا ہے تو دماغ اٹھا کے پھینکنا، پھینک دینا وہ دماغ کو. ماننا اللہ کو بندہ دیکھے بغیر کس طرح چاہتا ہے. یاد رکھو، ایک ہے مجازی محبوب، ایک ہے حقیقی محبوب. ایک ہے محبت کب ہوتی؟ حسن کی وجہ سے، یا کمال کی وجہ سے، یا احسان کی وجہ سے. محبت، محی الدین صاحب روزانہ آتے ہیں میرے پاس، احسان کرتے ہیں میرے اوپر، مجھے لے جا کے گھماتے ہیں. محبت پیدا ہو گئی. نہیں، اس سے پہلے بھی میں محبت کرتا تھا. مثال، اب وہ بولیں گے کیا گھمانے سے محبت ہے؟ کیا وہ نہیں گھمائے بھی تو مجھے ان سے محبت ہے. اب ایک احسان کر رہے ہیں، احسان سبب بنتا ہے محبت پیدا کرنے کا. احسان کی وجہ سے محبت کرتا ہے انسان. بول ہوتے ہیں کیا؟ جمال کی وجہ سے، بیوٹی کی وجہ سے، حسن کی وجہ سے محبت پیدا ہو جاتی ہے. اور کمال کی وجہ سے، کمال کی وجہ سے. فیض میں ایک کمال ہے، ایسی نعت خوانی کی اس نے، مجمع خوشی سے خہ لگانے لگا، آواز بلند ہو گئی، سب مست ہو گئے. ابھی تھوڑی دیر پہلے وہ کمال تھا اس کا. اب وہ کمال کو دیکھا، دل گرویدہ ہو گیا. اس سب پیار کر رہا ہے پورا مجمع. تھوڑی دیر پہلے کوئی فیض کو جانتے نہیں تھے، اب ہر ایک فیض سے پیار کرنا چاہتا ہے. کیوں؟ اس کا فن، اس کا کمال. نہیں سمجھ میں آیا؟ تو کمال کی وجہ سے محبت، جمال کی وجہ سے محبت، احسان کی وجہ سے محبت. ایک آدمی آ کے سید صاحب کو پکا پک دے رہا ہے، مار کی وجہ سے محبت ہوتی ہے؟ نہیں، کمال کی وجہ سے. آ کے کوئی چائے پلا رہا ہے، سید صاحب پیار کرنے لگے. کوئی سید صاحب دستی لا کے دیتے ہیں ہر جمعہ، پھر میں واپس کر دیتا ہوں، لے لیتا نہیں ہوں. مگر اتنی دیر وہ میرے اوپر احسان کرتے ہیں تو ان کا احسان ہوتا ہے، میں ان سے پیار کرتا ہوں. احسان کی وجہ سے محبت، کمال کی وجہ سے اور جمال کی وجہ سے. محبوب میں، مجازی محبوب میں کمال بھی رہتا ہے، جمال بھی رہتا ہے، احسان بھی رہتا ہے. جمال
خود رکھتا ہے، اس لیے اسے دیکھنے کے بعد اس سے محبت پیدا ہوتی ہے۔ محبوب مجازی یعنی مخلوق میں جو محبوب ہوتا ہے وہ بیوٹی خود رکھتا ہے۔ محی الدین حافظ صاحب کسی کو دل دے بیٹھے، مریدہ دل دے بیٹھے، تو جسے دل دے بیٹھے اس کی بیوٹی کہاں ہے؟ وہیں ہے، وہ جہاں رہتا ہے اس کا محبوب، وہ محبوب کے اندر اس کی بیوٹی ہے، تو اب وہ کہاں جا کے اسے دیکھتے ہیں، دیکھنے کے بعد پیار ہوتا ہے۔ اور کمالات جو اس کے اندر ہیں، بہترین چائے بنا کے دیتا ہے ان کا محبوب، اڈلی وڑے بنا کے دیتا ہے، صبح ہوتے ہی پٹو بناتا ہے، وہ کمال اس کے اندر ہے۔ ذرا غور سے سنیں، اب جب تک اسے دیکھیں گے نہیں محبت نہیں پیدا ہوگی۔ یہ محبوب حقیقی ہے، یہ حقیقی محبوب ہے۔ ذرا غور سے سنیں، یہ جمال رکھتا بھی ہے اور اپنے محب کو دیتا بھی ہے، یہ کمال رکھتا بھی ہے اپنے محب کو دیتا بھی ہے، یہ احسان کرتا بھی ہے اور محب کو احسان کرنے والا بنا دیتا بھی ہے۔ تو اللہ حقیقی محبوب ہے، اللہ حقیقی محبوب ہے۔ اللہ سے کیسی محبت، کیسے محبت ہوتی ہے؟ اللہ کو دیکھ کر محبت کی ضرورت کرنے کی، دیکھنے کی ضرورت نہیں محبت کرنے کے لیے، خود کو دیکھتا ہے۔ یہ ہاتھ اٹھاتا ہوں تو یہ میری قوت نہیں، یہ اس کی قوت ہے، کمال اس کا ہے اور وہ کمال مجھے ملا ہے اس کی طرف سے۔ نہیں سمجھ میں آئے؟ دیکھتا ہے بندہ، بندہ دیکھتا ہے، سمجھ میں آ رہا ہے؟ تو اللہ کون؟ اللہ کا کمال ہے دیکھنا، اور وہ کمال خود اپنی ذات ہی میں رکھتا نہیں، اللہ خود اپنی ذات میں رکھتا ہے اور اپنے غیر کو وہ کمال دیتا ہے۔ تو بندہ اپنی بصارت کو دیکھ کر کسے چاہتا ہے؟ اللہ کو چاہتا ہے۔ اپنی سماعت کو دیکھ کر، دیکھنے کے بعد کس کی محبت آئے گی؟ اللہ کی محبت آئے گی۔ اپنے کلام کو دیکھے گا تو کس کی محبت آئے گی؟ اللہ کی محبت آئے گی۔ اپنے وجود کو دیکھے گا تو کس کی محبت آئے گی؟ اللہ کی محبت آئے گی۔ اپنے ارادے کو دیکھے گا تو کس کی محبت آئے گی؟ اللہ کی محبت آئے گی، کیونکہ وجود اس کا نہیں اس کا ہے، ارادہ اس کا نہیں اس کا ہے، کلام اس کا نہیں اس کا ہے، سماعت اس کی نہیں اس کی ہے، بصارت اس کی نہیں اس کی ہے۔ وہ بصارت کو دیکھتا ہے تو قربان ہو جاتا ہے، اللہ کی محبت اس کے دل میں۔ نہیں سمجھ میں نہیں آیا۔ محبوب مجازی محبوب اپنے کمالات اپنی ذات میں رکھتا ہے، حقیقی محبوب اپنی ذات میں بھی رکھتا ہے، اپنے غیر کو بھی دیتا ہے۔ جو کمال اللہ میں ہے، اللہ میں حیات ہے، بندے میں ہے یا نہیں ہے؟ ہے یا نہیں ہے؟ یہ بندے کی ہے نہیں، تجھے ملی ہے۔ جب ملی ہے تو اس کا کوئی دینے والا ہے، اس کا دینے والا کون؟ هو الحی القیوم۔ حیات کو مومن دیکھتا ہے تو حیات سے محبت نہیں کرتا، محیی سے محبت کرتا ہے۔ مومن جب بصارت کو دیکھتا ہے تو بصارت سے محبت نہیں کرتا، بصیر سے محبت کرتا۔ مومن جب ارادے کو دیکھتا ہے تو ارادے سے محبت نہیں کرتا، مرید سے محبت کرتا ہے۔ مومن جب کلام کو دیکھتا ہے، کلام سے محبت نہیں کرتا، کلیم سے محبت کرتا۔ کیوں؟ کیونکہ بندے کی حیات، سمجھ خطبہ ہو گیا؟ بندے کی نہیں ہے، کمال ہے نا، یہ حیات کمال ہے۔ تو ہمارا محبوب ایسا محبوب ہے کہ خود کمال رکھتا ہے اور اپنے محب کو دیتا بھی ہے، خود بیوٹی رکھتا بھی ہے۔ مجازی محبوب حسن رکھتا، دکھاتا، دیتا نہیں، خود رکھتا دکھاتا۔ مخصوم کا ایک محبوب ہے رائے پورم میں، وہ خود رکھتا ہے اور یہ آ کے دیکھا تو دکھاتا ہے۔ میرا حقیقی محبوب ایسا نہیں، خود رکھتا ہے اور
اپنے چاہنے والے کو دیتا ہے. فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا. یہ سماعت کیا ہے؟ کمال ہے، صفت کمال ہے. بصارت کیا ہے؟ صفت کمال ہے. مولا کہتے ہیں فَجَعَلْنَاهُ، اے محی الدین جعلناہ سمیعا بصیرا. اللہ اللہ، بور ہو رہے ہیں کیا؟ وہ بصیر تو بھی بصیر، وہ کلیم تو بھی کلیم، وہ مرید تو بھی مرید، وہ حی تو بھی حی. کیسے بن گیا؟ اس حی سے بنا. تو وہ دیکھتا ہے کہ میں تو میت ہوں، حیات میرے محبوب کی ہے، اور اس کی حیات کی چاہت حقیقت میں اس کی چاہت ہے. یہ بصارت کو چاہتا ہے تو حقیقت میں بصیر کو چاہتا ہے. یہ کلام کو چاہتا ہے تو حقیقت میں کلیم کو چاہتا ہے. مجھے معلوم یہ بھی ہوتا ہے کہ یہ خطبہ ہے، میں کہتا چلا جا رہا ہوں. سمجھ میں آیا؟ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. تو عرض یہ کر رہا تھا کہ اللہ بھی محبوب ہے، بندہ بھی محبوب ہے، مگر بندہ جو ہے بندے کے حسن کی خاطر اگر چاہا تو حسن اس کے پاس ہے. وہاں جا کے تو دیکھنا، وہ نہیں دکھا تو نہیں چاہے گا. اللہ ایسا محبوب نہیں، وہ جوں کا توں رہتے ہوئے تجھے بھی حسین بناتا ہے. اللہ جمیل ویحب الجمال. اور دیتا ہے، دے کے تو بن جاتا نہیں. ہاں جعلناہ سمیعا بصیرا. محبت کرتا ہے. یہ بصارت اس کی ہے، یہ سماعت اس کی ہے، یہ کلام اس کا ہے، یہ ارادہ اس کا ہے، یہ نعمتیں اس کی ہے. اس کی محبت پیدا کرتی. جب اور آگے بڑھتا ہے تو کہتے ہیں مولا کیا کہتے ہیں؟ انہو هو السمیع البصیر. وہی سننے والا، وہی دیکھنے والا. ارے نادان، تیری سماعت تیری کہاں ہے؟ حقیقت میں تیرے محبوب کی ہے. تیرا کلام تیرا کہاں ہے؟ حقیقت میں تیرا محبوب کا ہے. تیرا وجود کہاں ہے؟ حقیقی وجود اس کا ہے. تو بندہ جب یہ کھل جاتی ہے بات تو وہ بے انتہا خدا کو چاہتا ہے. والذین آمنوا اشد حبا للہ. اللہم صلی علی سیدنا. اور کب تک؟ 5 مختصر ہے. حقیقت کھلی تو خدا کی محبت ملی. بندے پر حقیقت کھلی تو خدا کی محبت ملی. بندہ کمال کو اپنا سمجھا، کسی خوبی کو اپنی سمجھا تو مصیبت ملی. اسی وقت مصیبت. بور ہو رہے ہیں کیا؟ ختم کر لیتا ہوں. اب تمہارے سمجھانے کے لیے ایک کدے بول کے چلے جاتا ہوں. اب یہاں تک جو ہے نا، ایک آدھ مزہ لیا، دوسرے مزہ لینے کی ادا کیے. جو ادا کیے ان کو بھی جانتا ہوں، جو مزہ لیے ان کو بھی جانتا ہوں، جو نہیں لیے ان کو بھی جانتا ہوں، کیونکہ میں آپ کا شاگرد ہوں، آپ کی صحبت میں رہتا ہوں. یہ مت سمجھو کہ میں اپنے کمال سے جانتا ہوں. آپ کی صحبت مجھے یہ علم کی دولت سے مالا مال کر دی کہ کون مزہ لیتا ہے کون نہیں لیتا ہے. تو عرض کر رہا تھا کہ کیا کہہ رہا تھا میں؟ محبت کمالات کو اپنا سمجھا تو مصیبت میں گرفتار ہوا. کمالات کو ان کے سمجھا تو محبت کی دولت مل گئی. ایک واقعہ بول کے میں ختم کر لیتا ہوں. یہاں تک بات سمجھ میں آئی؟ بندہ اللہ کو کیوں چاہتا ہے؟ بندہ کیونکہ اللہ کے صفات دکھ رہے ہیں نا، اللہ کے کمالات دکھ رہے ہیں نا، اللہ کی دین دکھ رہی ہے نا، اللہ کے احسانات دکھ رہے ہیں نا. احسان کرنے والے سے محبت نہیں کرے گا تو کس سے کرے گا؟ حسن والے سے محبت نہیں کرے گا تو کس سے کرے گا؟ یہ حسن کس کے کا جلوہ ہے؟ اسی کا جلوہ ہے نا. والذین آمنوا اشد حبا للہ. ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے. حقیقت چاہتا تو ہے، محبت سے آگے کب بڑھتا ہے؟ جب سمجھ جاتا ہے.
صحیح سمجھا تو راحت ہی راحت، غلط سمجھا تو آفت ہی آفت۔ ہارون الرشید ایک بہت بڑا بادشاہ بغداد کا، خلیفۃ المسلمین، یہ کون تھے؟ ہارون الرشید۔ ان کی زوجہ کا نام تھا زبیدہ خاتون۔ زبیدہ سنے ہوں گے آپ، ہارون الرشید اور اس کی زوجہ، ان کی زوجہ۔ ہارون الرشید یہ بہت بڑا بادشاہ، بڑا صاحب کمال، بہت قابل بادشاہ، اور زبیدہ خاتون بھی ایک نامور مشہور و معروف عورت، ان سے تاریخ وابستہ ہے، تاریخ میں ان کا بہت نام ہے، پھر کبھی سناؤں گا، نہر زبیدہ، یہ سب بہت بہت واقعات ہیں۔ اب مجھے ایک بات سمجھانا ہے، سمجھے نعمتوں کو اللہ کی سمجھے تو محبت پیدا ہوگی، اپنی سمجھیں گے تو مصیبت پیدا ہو جائے گی۔ ہارون الرشید اور زبیدہ خاتون ایک دفعہ محل کی چھت پر، بالا خانے پر ٹہل رہے، چہل قدمی کر رہے، رات کا وقت ہے، چاندنی رات ہے، چاندنی رات ہے اور پچھلا پہر، دونوں عالم کے سرکار آ جائیے۔ ایک شاعر کہتے چاندنی رات، چاندنی رات ہے اور پچھلا پہر، دونوں عالم کے سرکار آ جائیے، چاندنی رات ہے اور پچھلا پہر۔ خیر، تو میاں بیوی گھوم رہے ہیں، ٹہل رہے ہیں، چہل قدمی کر رہے ہیں، ہارون کی نظر اپنی زوجہ پہ پڑی تو بڑی حسین لگی، بڑی خوبصورت تھی وہ۔ بادشاہ کی بیوی کیسی ہوگی؟ ہاں، اسے کیا کمی؟ پورے مملکت میں جو سب سے حسین ہوتی ہوں گی اسی سے کرتا ہوں گا بادشاہ۔ اور محی الدین حافظ صاحب کو اگر اختیار مل جاتا تو وہ کیا کشنا پیٹ کی لڑکی سے نکاح کرتے ہیں؟ اگر اختیار ملتا تو ہندوستان کی جو سب سے بڑی حسین عورت ہے اس سے نکاح کرتے۔ مجبور آدمی کیا کرے گا، اڈلی وڑا کھانے والا، جو مل گئی کر لیا، بہت اچھی ملی، اللہ کا شکر ادا کر، لئن شکرتم لازیدنکم، جو بھی ملا اس پر شکر ادا کر۔ ہاں، مثال دے رہا ہوں۔ تو اب بادشاہ کی بیوی حسین، تو چلتا چلتا نظر پڑی تو اس نے پوچھا کہ زبیدہ، کبھی چاند کو دیکھتا، کبھی زوجہ کو دیکھتا، کبھی چاند کو دیکھتا، کبھی ہائے ہائے، کبھی چاند کو دیکھتا، کبھی اپنی بیوی کو دیکھتا، کبھی چاند کو دیکھتا۔ اے چاند میرے چاند کے آگے ذرا آ جا۔ کیا بولتا ہے؟ وہ بولا نہیں، اس کا حال وہی تھا، اے چاند میرے چاند کے آگے ذرا آ جا۔ اے چاند میرے چاند آتا بھی نہیں جاتا بھی نہیں، انہیں اپنی جگہ پہ رہتا، انہیں بلاتا ہے عاشق، اے چاند میرے چاند کے آگے ذرا آ جا، سنتا ہوں تجھے دعوے نازک بدنی ہے، تو بڑا فخر کرتا ہے، آ ذرا میرے چاند کے سامنے۔ شعر سید صاحب کو خوش کرنے کے لیے۔ تو اب وہ پوچھتا ہے، اے میری ملکہ، تو اچھی ہے یا چاند اچھا ہے؟ کیا پوچھتا ہے؟ تو اچھی ہے یا چاند خوبصورت ہے یا تو خوبصورت؟ اب وہ بھی شوخی میں تھی، شوخیو بے باکیو ناز و ادا۔ اب وہ محبوبہ ناز و ادا میں تھی، ناز کے عالم میں تھی، محبوبیت کا عالم تھا، عشق میں ڈوبی ہوئی تھی۔ اس نے کہا، جہاں پناہ چاند کہاں، آپ کی زوجہ کہاں؟ کیا بولتی؟ ایک چاند، میں اچھی نہیں بولتی ہوں مگر وہی بول رہی ہے، بولنے کا انداز کیا، چاند کہاں، آپ کی بیوی کہاں، 60% ہو کے بولتی ہے، چاند کہاں اور آپ کی بیوی کی برابری کر سکتا ہے یہ پوٹا چاند؟ مدراس میں پوٹا بولتے ہیں، یہ اتنا چھوٹا پوٹا گول، یہ آپ کی برابری کر سکتا ہے؟ ہاں، خوش ہو گیا بادشاہ۔ اب ایک لمحے کے لیے اس کی زبان سے نکلا، بادشاہ بھی چہل قدمی کر رہا ہے، کرتا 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 بادشاہ سوچا، ہاں، ایک بادشاہ کا خیال بدلا، اچھا یہ خود کو اتنی حسین سمجھتی ہے، خود کو، اور کب تک بولنا پا، ختم کر لوں، 10 پونے 10 بجے نکل جانا، ہاں اچھا،
اتنی خوبصورت سمجھتی ہے. تو بولا اچھا ٹھیک ہے، اگر یہ صحیح ہے، یہ بات سچ ہے، تو کل مغرب تک، پھر کل چاند آئے گا نا، تب تک تو اسے ثابت کرنا کہ تو چاند سے زیادہ حسین ہے. اگر نہیں ثابت کرے گی تو تیرے اوپر طلاق. آ گئی مصیبت، پورا ڈاؤن. عشق کا ٹیمپر جو تھا سوڈا باٹل جیسا اتر گیا. اب گیا یہ عشق جو ہے خوش ہو گیا. اللہ یہ کیا ہو گیا؟ مغرب تک نہیں ہے. وہ ثابت کرنے کو کیا بولتے ہیں تمل میں؟ وڑی پٹی پڑھنا، لینا طلاق طلاق طلاق. دیکھا بادشاہ، ہاں اب یہ پریشان رونے لگی ہے. میں کہاں سے ثابت کروں؟ چاند سب سے حسین. ایسے لگا کے چھوڑی تیر، نہیں تو تکا. یہ جا کے توکا ہو گیا. یا اللہ یہ کیا کروں؟ تڑپنے لگی، مولا میری لاج رکھ لے. سید صاحب چھوڑ تم بولے تو بیوی آسمان سر پہ اٹھائے، گھر اٹھا لیں گی. بادشاہ چھوڑ دیتا ہے بولے تو ملکہ کہاں رہیں گی؟ فقیر نہیں بن جائیں گی، بھیک مانگیں گی. اللہ یہ نازوں نے ہم سے میں محروم ہو جاؤں، اللہ میری لاج رکھ لے. تڑپتی ہے، کچھ سمجھ میں نہیں آیا. جب مشکل پڑتی ہے تو اللہ کے کچھ مشکل کشا بندے ہوتے ہیں. اللہ والے مشکل میں یاد آتے ہیں. یہ بولتے ہیں نا اللہ والے کیا کرتے، ابھی معلوم نہیں ان کو. جب آفت پڑتی نا تب آتے بھائی جی پیر صاحب ایک تعویذ ہے. پیر صاحب ارے تو وہاں بھی نہ با، تعویذ میں کیا سب چھوڑ پہ دقت دیو نا پہ. ارے اب تک بولا تعویذ لٹکانا نہیں، وہ نہیں کرنا، یہ نہیں کرنا. شرکیہ جملے کفریہ جملے لکھو، نہیں لٹکانا. اللہ رحمان رحیم لکھو، وہ بھی نہیں لٹکانا. کیا بھی لٹکانا نہیں، تو لٹک جا. لٹک گا، جب لٹکتا نا خود آتا چاہتی تعویذ دینا. نہیں مانا، وہ چھوڑ یہ وقت پہ پیسہ بولتا ہی نا. تب کیا بولتا؟ ایسی مصیبت کے وقت پہ پیا آنکھوں تکے اے جہاں اب بیچ کیا چبانا سو نکلے کچھ آتا. تو اب یہ مصیبت پڑتے ہی پریشان ہو. یا اللہ وہ عورت ویسی نہیں تھی، وہ تو اللہ والوں کی عاشق تھی. خوش دماغ کام نہیں کیا. ایک بات دل میں آئی، مصیبت کے وقت کام اللہ والے ہی آتے ہیں. مصیبت کے وقت اللہ والے ہی کام آتے ہیں. نکلی محل سے باہر. بادشاہ بولا کل مغرب تک آ جانا، سند سرٹیفکیٹ آنا، چاند کیلے، زبیدہ خاتون میلے، ثابت پڑھنو. اور دوڑتی جاتی. وہاں ایک مولوی صاحب بیٹھے تھے، جہاں ملکہ آ گئی تو کیا ایسا سمجھ میں نہیں آتا. تم نے دیکھ کچھ میں علم پورا چلے گیا. اب یہ جو اب میرے پاس نہیں سمجھ گیا، اب یہ سب راؤنڈ صفر ہو گیا. فوراً خیالات، ہاں ایک ہے علم سے بولنے والے، ایک ہے علیم سے بولنے والے. علم سے بولنے والے جتنا علم ہے اتنا ہی بولیں گے. علیم سے بولنے والا کبھی ہارتا نہیں. فوراً ذہن میں ایک ولی آیا، فوراً سیدھا نکلتی ہے، جا کے دیکھتی ہے وہ ولی کہاں بیٹھا ہے؟ ایک جنگل میں لکڑیوں سے کھیل رہا ہے. سرکار السلام علیکم. اس ولی کا نام بہلول دانا، یعنی اس کا معنی کیا؟ ہوشیار دیوانہ. ہوشیار دیوانہ. سلام وعلیکم السلام، کیا بات ہے؟ حضور مشکل آن پڑی ہے، مشکل کشا کے فرزند مشکل بڑی پڑی ہے. ہر وقت تم بچائے، اس بار بھی بچا لو. مجھے مشکل سے نجات. کیا ہو گیا؟ یہ ہو گیا سرکار. کیا ہوا؟ ایسا ہوا، ایسا ہوا. ٹھیک ہے جا، تجھے طلاق نہیں ہوتی، تیری طلاق نہیں ہوتی، جا. نہیں ہوگی سرکار. نہیں ہوگی، میں بول دیا چل. اب وہ جواب سند کچھ میں بول دیا تو نکاح سے نہیں نکلے گی، جا. جھومتی ہوئی واپس آتی ہے. اللہ والوں پر عقیدہ کسے رہتا؟ بادشاہوں کو. آج کے فقیروں کو نہیں رہتا. جن کے پاس ایمان کی دولت ہوتی نا، ایسے بادشاہ اللہ والوں پر بھروسہ رکھتے ہیں. جو ایمان کے فقیر ہوتے دیکھو، کمزور ایمان، کچے دھاگے میں،
ایسا کرے تو یہ ہو جاتا ہے، ویسا کرے تو یہ ہو جاتا ہے، جھک کو سلام کرے تو شرک ہو جاتا، ہاں، اکھڑ بیٹھے تو شرک ہو جاتا، سیدھا ہاتھ زیادہ حل کرے، یہ کیا شرک کی دکان ہے ان کے پاس، بانٹتے ہیں سب کو. وہ بادشاہ تھے، وہ ایمان کی دولت، یعنی بادشاہ بولے تو دولت ایمان، جھومتی ہوئی آئی آ کے محل میں سو. بادشاہ پریشان پھر رہا، یہ کیا، وقت گزر رہا، اب اس کی پریشانی ختم، اس کی پریشانی شروع. کس کی پریشانی ختم ہو گئی؟ ملکہ کی پریشانی. وہ مست ہے، بادشاہ آتا ہے، کیا وقت زیادہ ہے نا. اب یہاں بولنا کیا چاہتا ہوں، ایک لمحے کے لیے ملکہ کمال کو اپنا سمجھ بیٹھی، حسن کو اپنا سمجھی تو مصیبت آ گئی، مصیبت آئی. حقیقت میں حسن ان کا ہے، وہ بولی میرا حسن ہے. ایک لمحے کے لیے، اور ایک لمحے کے لیے بادشاہ کی نظر غیر اللہ کے حسن پر پڑی تو اس پر مصیبت آئی. سمجھ میں نہیں آیا. اپنا سمجھے تو مصیبت، ان کا سمجھے تو محبت، یہ بولنا چاہتا ہوں. تو اب بادشاہ پریشان، یہ تو سو رہی ہے، میرا بچانے والا وقت پہ بچا لے گا. بولے ٹائم کب تک ملا؟ کل مغرب تک. ارے بہت وقت ہے، جا کام ہو جاتا، بہت وقت ہے، کل تک. ہمارا دوست، ہم کس کے دوست؟ بہلول کہتے ہیں کون پیا کون، اللہ والوں کا دوست کون؟ کون. اللہ کیا بولتا ہے؟ ہو فیکون، اسی وقت ہو جاتا ہے، بس ہو گیا وہ اس کا دوست. وہ کن فیکون خود سے بولتا، یہ کن فیکون خدا کی ذات سے بولتے. نہیں سمجھ میں آیا؟ ہاں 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 ہاں. انہیں اپنے اذن سے بولتا، اللہ کا ولی اذن اللہ سے بولتا، بس اتنا فرق. تو اب سو رہا ہے بادشاہ پریشان، وقت گزر رہا ہے، اب مغرب نکاح سے نکلنے والی ہے. مغرب ہوتے ہی یہ واقعہ بول کے چل جاتا، نکاح سے نکلنے والی. اللہ مجھے اور بھی کچھ بولنا ہے نا، نکاح سے نکلنے والی ہے. تو صبح ہوئی 10-11 بجے، بادشاہ کا ہال بڑھ گیا. اب ٹائم پاس کرنے جا کے محل میں بیٹھ گیا بادشاہ. اب ہو گیا، نکلتی ہے نہیں معلوم، اسے ثابت نہیں کر سکتی. پھر خادم بولتا جا کے دیکھو محترمہ کیا کر رہی ہیں. ملکہ عالیہ خادمہ کو بولتا پان چبا رہی ہیں، بہترین پان کھا رہی ہے. بادشاہ بولتا یہ کیا ہو گیا؟ پھر تھوڑی ہال، پھر تھوڑی کیا ہے، پھر خادمہ کیا جا کے دیکھو کیا. بادشاہ خادمہ بولتا قہوہ پی رہی ہیں. بادشاہ کو غصہ بھی آتا، فکر کیا ہو گیا یہ. پھر تھوڑی دیر بعد پوچھتے، وہ بادشاہ ہوتا ہے سہیلیاں پاؤں دبا رہی ہیں، اسے داب رہی ہیں، وہ مزے میں ہے. بادشاہ بولا ہوگا جاتی ہے. اب 11-12 بجے دیکھتے محل میں ایک آواز اٹھی کہ مجذوب بہلول آ رہے ہیں، مجذوب بہلول. اللہ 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 اللہ. بادشاہ بولا بہلول آ رہے. وہ بہت معتقد تھا. بادشاہ جو ہوتے نا، صاحب مقام جو ہوتے، وہ صاحب مقام کی عزت جانتے ہیں، چاہے وہ دنیا کا ہی صاحب مقام کیوں نہ ہو. یہ کچھ بھی نہیں نا، فقیر پٹا کیا کچھ جانتا نہیں. اب وہ بادشاہ کھڑا ہو گیا، سرکار ہے اللہ اللہ بولے، حضور آئیے، اللہ اللہ بولتا ہے کہ بیٹھ گئے. سب خاموش. مزہ آتا ہے. اب میں کیا ہی سچ بولنا بھائی، یہ بولا ابھی تو مزہ نہیں ہے. اللہ ಎಪ್ಪಡಿ ಚೊಲ್ಲುನಪ್ಪ तरीक़त पे चलना कोड़ो मज़ा इल्ले, शरीयत पे ना चलो मज़ा इल्ले. हाँ तो क्या बोला? अब अल्लाह हुजूर, क्या बात है, हुजूर के क़दम यहाँ आ गए. हुजूर कोई खिदमत मेरे लायक हो तो खिदमत में कुछ नहीं रहे. अभी मैं गुज़र रहा था, कुरान पढ़ रहा था मैं, तो ये सूरत आ गई और इतना मज़ा मिला मुझे एक सूरत पढ़ने में. समझ में आ रहा है? वो मज़ा ऐ फ़कीर तुझे देने आया हूँ. जो मज़ा मुझे मिला वो मज़ा तुझे देने आया हूँ. बोला सरकार दे दीजिए सरकार. अब पढ़ने लगे. औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. कौन पढ़ते हैं? बहलूल.
والتین والزیتون. کیا پڑھتے ہیں؟ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. جھوم جاتا بادشاہ. کلام اللہ ولی اللہ کی زبان اور کیفیت دینے کے لیے آیا ہے. ولی کو دیکھتے ہی اللہ یاد آ جاتا ہے. اب اللہ کا ولی کسی کو مزہ دینے کے لیے آ جائے, اس کی تقدیر بدلنے آ جائے, ارے اللہ کا ولی کیا کر سکتا کیا نہیں, ارے دیوانے. اللہ کا ولی اللہ کی یاد دے دیتا ہے. اذا رو ذکر اللہ, اسے دیکھتے ہی اللہ یاد آ جاتا ہے. دیکھنے پر تو دیکھا تو یاد آ جائے, وہ اگر تجھے دیکھ لے, وہ اگر تجھے دیکھ لے. اب بہلول دینے کے لیے آئے ہیں, قرآن کی لذت دینے کے لیے آ گئے. تڑپ گیا بادشاہ. وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ, چیخیں بلند ہو گئی. اب اس کے بعد پاپ پڑھتے ہیں, غور سے سنیں. لَقَدْ خَلَقْنَا الشَّمْسَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ. کیا پڑھتے ہیں؟ بادشاہ کی کیفیت ختم ہوتی. بولا حضور معاف کرنا. خلقنا الانسان فی احسن تقویم کا معنی بولو. انسان کو ہم نے بڑے اچھے سانچے میں ڈالا ہے. ٹیمل میں سب سے اچھا پیدا کیا, اللہ بولتا ہے. تب وہ آ کے کہتے ہیں لقد خلقنا الشمس فی احسن تقویم. ہارون بولتا حضور الشمس نہیں ہے. اچھا, والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا القمر فی احسن تقویم. جواب دے دی وہاں. بولا حضور وہاں قمر نہیں ہے. حضور قمر نہیں ہے. ہنستے آپ. پھر کیا ہے پوچھتے ہارون, پھر کیا ہے؟ بھول گیا میں, بول. ہارون بولتا لقد خلقنا الانسان فی احسن تقویم. ہارون سے نکالتے جب بول ہارون. پھر یہاں کیا ہے؟ الشمس نہیں ہے. القمر نہیں ہے. پھر کیا ہے؟ لقد خلقنا الانسان ہے سرکار. کیا ہے؟ بول لقد خلقنا الانسان. بول ہارون بول سرکار سمجھ گیا. سرکار سمجھ گیا. خدموں پہ گر جاتا. سمجھ میں آئی بات؟ تو جب حسن کو زبیدہ اپنا سمجھی تو آفت آئی, اور ہارون زبیدہ کے حسن کو زبیدہ کا سمجھا تو ہارون بھی پریشان اور زبیدہ بھی پریشان. جو بندہ کمال کو ان کا سمجھتا ہے, جمال کو ان کا سمجھتا ہے, احسان کو ان کا سمجھتا ہے, وہ دیوانہ ہو جاتا ہے خدا کا. والذین آمنوا اشد حبا للہ. یہ اشد حب, یہ ایمان والے کون؟ اللہ کو زیادہ چاہنے والوں میں ایک زیادہ چاہنے والے کا یوم ہے آج. اللہ کو کتنا چاہا کہ اس نے کہا میرا کام ہی اللہ کو دیکھنا ہے. رضی اللہ تعالی عنہ, جن کی نالین پر ہمارے ماں باپ قربان, جن کے قدموں کی خاک ہماری آنکھوں کا سرما ہے, جن کے قدموں کی خاک ہمارا قبلہ ہے. عاشقوں کا سردار, سید العاشقین, اللہ کے چاہنے والوں میں انبیاء کے بعد ایسا چاہنے والا پیدا ہوا نہ ہوگا. آدم سے لے کے سرکار کی امت تک ایک چاہنے والا, ایسا چاہنے والا. اس کی برابری عثمان غنی نہیں کر سکتے. اس چاہنے والے کی برابری حضرت عمر فاروق نہیں کر سکتے. ساری امت میں سب سے افضل کون؟ مولا علی کرم اللہ وجہہ الکریم. امجد کا بیٹا غور سے دکھتا ہے. اشفاق صاحب تو ایسا نہیں بولے نا, انہوں کیا بولتے ہیں, ذرا صبر کر. ساری امت میں خدا کی قسم میرا علی مولا مشکل کشا.
غوث العظم بھی ان کے نیچے، خواجہ اجمیر بھی ان کے نیچے، ویس قرنی بھی ان کے نیچے، سارے اولیاء ان کے قدموں کی خاک. مولا علی کے برابر ساری امت میں کوئی نہیں. مگر مولا علی عثمان غنی کے بعد، عثمانی غنی کے برابر کوئی نہیں ساری امت میں. مگر عثمان غنی عمر فاروق کے بعد، اور عمر فاروق کے برابر کوئی نہیں. حضور فرماتے ہیں لو کان نبی بعدی لکان عمر. ایسی بڑی شخصیت بھی صدیق اکبر کے بعد. وہ اللہ والا، اس کی چاہت اللہ کو دیکھنا، اس کی چاہت اللہ پر قربان ہونا، اس کی چاہت اللہ پر اپنے مال کو قربان کرنا. ایسا نہیں ہے نا. صدیق اکبر بولتے ہیں حضور نے دریافت فرمایا تمہاری چاہت کیا ہے، تمہارا پسندیدہ کام کیا ہے، محبوب کام کیا ہے؟ بولے حضور آپ کو دیکھتے رہنا. النظر الی وجہ رسول اللہ، رسول اللہ کو تکتے رہنا، یہی مجھے پسند ہے. آپ کو دیکھتے دیکھتے مر جانا، آپ کو دیکھتے دیکھتے مر جانا. حضور نے کہا ایسی خواہش ہے، ہمیشہ میرے ساتھ رہنا چاہتا ہے، مکے میں بھی ساتھ، سفر میں بھی ساتھ، حضر میں بھی ساتھ، رات میں بھی ساتھ، دن میں بھی ساتھ، غار میں بھی ساتھ. غار میں بھی ساتھ رہتا ہے، چل ہم مزار میں بھی ساتھ رکھتے ہیں. تو غار میں میرا ساتھ نہیں چھوڑا، میں مزار میں بھی تیرا ساتھ نہیں چھوڑوں گا. صدیق اکبر نے کہا یا رسول اللہ پہلے میں جاؤں گا غار میں، مر جاؤں گا، اپنی جان دے دوں گا، دل کا درد سہ لوں گا، آپ کا درد نہیں سہوں گا. وہ واقعہ ہے نا، پہلے خود جاتے ہیں. حضور کہتے تو میری خاطر پہلے جاتا ہے؟ ایسا نہیں ہو سکتا. غار میں تو پہلے جا، مزار میں میں پہلے جاؤں گا، تو بعد آئے گا. غار میں تو پہلے گیا نا، مزار میں میں پہلے جا کے تجھے بلاؤں گا. یہ مقام ہے صدیق اکبر کا، ہر جگہ ساتھ. صدیق اکبر کا نام کیا؟ یار غار. 10 منٹ بول دوں آج، 10 سے پہلے ختم کر لیتا ہوں. بچوں نے کہا یوم ہے تو ابھی بات کچھ آتی ہے. تو ایک شان صدیق اکبر کی، صدیق اکبر کی خواہش کیا ہے؟ النظر الی وجہ رسول اللہ، رسول اللہ کو دیکھنا. اس سے پہلے میں نے کیا کہا تھا؟ اللہ کو دیکھنے والا. حضور رسول اللہ کو کیوں دیکھنا چاہتے ہیں؟ اس لیے کہ صدیق اکبر اللہ کو زیادہ چاہنے والے ہیں. والذین آمنوا اشد حبا للہ کا جو زمرہ ہے اس کے لیڈر ہیں. آپ کہتے ہیں محب کا کام کیا؟ محبوب کو تکتے رہنا. النظر الی وجہ رسول اللہ، رسول اللہ کو دیکھتے رہنا، یہی کام میرا. رسول اللہ کو دیکھنا، رسول اللہ کو دیکھنا نہیں. حضور فرماتے ہیں من رآنی فقد رأى الحق. تو حضور کے صورت میں صدیق کسے دیکھ رہے ہیں؟ اللہ کو دیکھ رہے ہیں. اللہ کی محبت الگ، صدیق کی، حضور کی محبت الگ نہیں. اس کے بعد مال، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدیق کی خواہش کیا ہے؟ صدیق اکبر کی سمجھ رہے ہیں؟ وَإِنفَاقُ مَالِ عَلَى رَسُولِ اللَّهِ، مال رسول پر قربان کرتے ہیں، یہ مجھے پسند. اب اس کے بعد وَأَن يَكُونَ ابْنَتِي تَحْتَ رَسُولِ، اولاد کو قربان کرنا. بس یہ تینی چیزیں ہی سو محبوب، تینوں قربان کر دینا. رسول کو دیکھتے رہنا، اولاد کو قربان کرتے رہنا، کما کما کے رسول پر وارنا. تو یہ صدیق اکبر کی شان. بہت سے مناقب ہیں. خیر البشری، افضل البشری بعد الانبیاء بالتصدیق. انبیاء کے بعد اگر افضل ہیں تو صدیق اکبر. ان کی بات، ایک بات چھوٹی بات، پوری باتیں تو زندگی چاہیے. کیا مقام ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کا. معراج کی رات ہے، سرکار مسجد حرام سے مسجد اقصی پہنچ جاتے ہیں.
امامت ہو گئی مختصر، کبھی معراج میں کہیں گے۔ اب وہاں سے سرکار کہاں تشریف لے جا رہے ہیں؟ آسمان اول پر۔ دنیا سے آسمان اول تک پہنچنے کے لیے کتنا وقت درکار ہے؟ 500 سال۔ اگر کوئی تیز رفتار سواری پہ بیٹھ کے اڑے تو 500 ایئرس لگیں گے، پھر وہاں سے جانے 500، تو عرش تک پہنچنے کے لیے 7000 سال۔ حضور پہنچ گئے۔ تبھی سمجھاؤں گا وہ کیسے گئے۔ کوئی بندہ جانا چاہتا ہے تو 7000 سال لگے گے، حضور پلک جھپکنے تک پہنچ جاتے ہیں۔ اس کے بعد آگے بڑھنا چاہے رف اس میں گئے، اور آگے بڑھے اور آگے بڑھے اور آگے بڑھے، لامکان تک پہنچ گئے۔ اب کوئی نہیں، جبریل بھی نہیں، واقعہ بہت طویل ہے، کوئی اللہ ہے اور حجابات ہیں۔ اللہ ہے۔ حضور جب پہنچے تو بتقاضائے بشریت حضور پر ایک ہیبت طاری ہوتی ہے۔ یہ بول کے ختم کر دیتے۔ بشریت اسے سمجھیں گے، ہیبت بولے تو تیری میرے جیسی ہیبت نہیں رہے، وہ حضور کی ہیبت۔ وہ کہاں پہنچ کے ہیبت؟ وہاں بھی بشریت نہیں ختم ہوتی، یہ بتانا چاہتے ہیں حضور۔ وہاں میری بشریت کیسی ہے؟ جہاں روحانیت نہیں پہنچتی وہاں حضور کی بشریت پہنچ جاتی ہے۔ ہیبت خوف کر کے بتا رہے ہیں کہ بشر پہنچا ہے وہاں تک۔ بہت سی باتیں ہیں، وہاں پہنچتے تو یہ بشری تقاضے کی وجہ سے ایک ہیبت طاری ہوتی ہے۔ اللہم صلی۔ حضرت شیخ اکبر فرماتے ہیں جب قریب ہوئے حضور، خوف طاری ہوا، تو آواز آتی ہے، یا محمد ادن منی، اے محمد میرے قریب آ جا، میرے قریب آ، یا محمد ادن منی، یا احمد ادن منی۔ حضور کہتے ہیں ایک ادنو منی پر جو میں آگے بڑھتا اس کا فاصلہ کتنا؟ زمین سے لے کے عرش تک کا فاصلہ، ایک فاصلہ طے کرتا، اور قریب ہوتا اور ہیبت طاری ہوتی، اور آخری میں ایک آواز آتی، یا محمد ادنو منی۔ حضور مسکرانے لگے تو شیخ اکبر فرماتے ہیں فخاطبہ بالانس، فخاطبہ بالانس علی صوت عتیق۔ اللہ تعالیٰ دیکھا میرے محبوب پر ہیبت ہی طاری ہے تو صدیق اکبر کی آواز میں بولتا ہے، اے محمد قریب آ جاؤ، اے محمد۔ سرکار میرے دوست کی آواز آ رہی ہے، صدیق کی آواز۔ حضور کا خوف تو ہٹا، آگے بڑھے۔ تو وہاں پہنچنے کے بعد اللہ کو کتنی پیاری ہے وہ آواز، خوف ہٹایا نہیں، صدیق کی آواز کو لایا۔ خوف ہٹا سکتا تھا نا، ہیبت کو دور کر سکتا تھا، ہیبت کو دور کرنے کا طریقہ صدیق اکبر کی آواز کو اپنایا اللہ۔ تو کیا شان ہے میرے صدیق اکبر کی۔ اللہ مخاطب، حضور مخاطب، اللہ پکارنے والا، حضور پکارے جانے والے، آواز کس کی؟ صدیق اکبر کی۔ یہ شان ہے میرے صدیق اکبر کی۔ اللہ تعالیٰ ان کی محبت کے صدقے ہم تمام کو حضور کی محبت کا ذرہ عطا فرما۔ اے اللہ تو ہمارے مریضوں کو شفاء کاملہ عاجلہ مستمرہ عطا فرما دے۔ مولا صدیق اکبر کا واسطہ، میرے مولا جس طرح سرکار کے لعاب دہن کے صدقے میں ان کے سانپ کے زہر کو دور کیا، مولا مریضوں کے مرض کو اسی آن دور کر دے۔ مولا لا علاج مریضوں کے مرض کو دور کر دے۔ ہجرت کا واسطہ، اسرات کا واسطہ، صدیق اکبر کا واسطہ، سرکار دو عالم کا واسطہ، اس زہر کے ختم ہونے کا واسطہ، سرکار کے معجزے کا واسطہ، مرض کو دور کر دے مولا، مرض کو دور کر دے، مریضوں کو
के मर्ज को शिफा में बदल दे और सब के गम को खुशी में बदल दे, परेशानी को इत्मीनान में बदल दे। तू हमारा हो जा, हमें अपना कर ले। बहुत वक्त ले लिया जो आज ये அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு அல்லாஹ் வல்லதீன ஆமனு அஷத்து ஹப்பல் லில்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகள் அல்லாஹ்வை மிக அதிகமாக நேசிப்பார்கள் என்கின்ற சுப செய்தியை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இந்த சுப செய்தி முஃமின் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கின்றான் என்கின்ற செய்தியை அல்லாஹ் யார் மூலமாக அல்லாஹ் சொல்ல வைத்திருக்கலாம்? அல்லாஹ் இறைநேசர்கள் மூலமாக சொல்ல வைத்திருக்கலாம். அப்படியெல்லாம் அல்லாஹ் செய்யவில்லை. ஹதீஸில் சொல்லியிருக்கலாம், அப்படியும் சொல்லவில்லை. ஹதீஸை குதுசியில் சொல்லியிருக்கலாம், அப்படியும் அல்லாஹ் சொல்லலை. ஹதீஸை குதுசி என்பது அதுவும் அல்லாஹ் சொல்லுவது தான். ஆனால் பெருமானாரின் மூலமாக அல்லாஹ் சொல்லுவது அது மத்லூ அல்ல. குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்திலே இருக்கக்கூடிய அந்த ஹதீஸை குதுசியிலே அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லாமல் அல்லாஹ் தஆலா மூமின் தன்னை நேசிக்கின்றான் என்கின்ற சுப செய்தியை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுத்துகின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, ஒரு நல்ல விஷயத்தை, ஒரு சந்தோஷமான விஷயத்தை யார் சொன்னாலும் நாம் சந்தோஷப்படுவோம். உதாரணம் சொன்னாங்க, சையத் சாப் சொல்கிறாங்க, என்னை பார்த்து ஒருத்தரை பார்த்து சையத் சாப் சொல்கிறாங்க, இவர் தாங்க நம்ம சர்க்காரை அதிகமாக நேசிக்கிறவருண்டு. அப்போ யார் சொல்கிறாருன்றது அங்கே பார்க்கறது இல்லை. அவர் சையத் சாப் அவங்க ஒரு சாதாரண மனிதராக இருக்கலாம், ஆனால் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை ஒரு உண்மையான முரீது எந்த அளவுக்கு விரும்புவார்னு சொன்னால் அந்த வார்த்தையிலே அவர் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவார், சந்தோஷத்தின் எல்லைக்கே போயிடுவார். ஆனால் இங்கே யார் சொல்கிறா? ஒரு முமின் ஈமான் கொண்ட ஒருவர் என்னை அளவு கடந்து நேசிப்பான் என்பதாக அல்லாஹ்வே சாட்சி சொல்கின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, அப்போ ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய முஹப்பத் இருக்கின்றது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மூமினும் அல்லாஹ்வை நேசிக்கின்றான். இப்போ நேசம் எப்படி வரும் அப்படிங்கிறத எஜமா சொன்னாங்க, நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்லிடுறேன். நேசம் முஹப்பத் எப்போ வரும்? 3 விஷயத்தினால வரும்னு சொன்னாங்க. ஒன்று இஹ்சான், ஜமால் அல்லது கமால். இந்த 3 நாள தான் ஒரு வஸ்துவின் பேரில் நமக்கு ஒரு முஹப்பத் வரும். இப்போ நம்ம இருக்கிறோம், ஒரு மனுஷன் வந்து நமக்கு டீ வாங்கி கொடுக்குறாரு, ஒரு மனுஷன் பசியோடு இருக்கிறோம், சாப்பாடு கொடுக்குறாரு, நமக்கு அவர் உபகாரம் செய்கிறாருன்னு சொன்னால் அவர் பேரில் நமக்கு பிரியம் வரும். ஏன்? அவர் நமக்கு உபகாரம் செய்கிறார், உபகாரம் செய்வதனால் நமக்கு பிரியம் வரும். மற்றொன்று என்ன? அழகு. நாம் பார்க்குறோம், மனுஷன் யாரை நேசிக்கிறான்? எங்கே அழகு இருக்கிறதோ அதே மனுஷன் நேசிக்கிறான். அழகு இல்லாத பொருளை மனுஷன் நேசிக்கிறதே இல்லை. இப்போ மனுஷன் நேசிக்கணும்னு சொன்னால் ஒன்று அங்கே அழகு இருக்கணும், அல்லது கமால். கமால்னு சொன்னால் என்ன? ஒரு உயர்வான தன்மை. அவரில் ஒரு மிகப்பெரிய இன்ஜினியர், அது ஒரு மிகப்பெரிய காரிகர், அவரை நேசிப்பார். ஏன்? அவரில் அந்த உயர்வு இருக்கிற, அந்த கமால் இருக்கிறதுனால. அன்பர்களே, இந்த 3ம் இருந்தால்தான் ஒரு மனுஷன் அந்த வஸ்துவை நேசிப்பான். இதுதான் இயற்கை. அப்போ ஆக இந்த 3ஐயும் பார்க்கணும்னு சொன்னால் முதல்ல கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும். ஆக ஒரு மனுஷன் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்ணிலே அவன் பார்த்தால்தான் அவன் நேசிப்பான். இப்போ அல்லாஹ் நம்முடைய கண்களால், புறக்கண்களால் அல்லாஹ்வை யாரும் பார்க்க முடியாது. எப்படி அல்லாஹ்வை நாம் நேசிக்கிறோம்? அல்லாஹ்வை நேசிப்பதாக எப்படி சொல்ல முடியும்? நேரில் பார்க்கக்கூடிய வஸ்துவை ஒரு மனுஷனை நேரில் பார்க்குறோம், அவர் நமக்கு இஹ்சான் செய்கிறார், அல்லது அவரில் அழகு இருக்குது, அல்லது அவர் உயர்வான தன்மை உடையவராக இருக்கிறார், இதெல்லாம் வச்சு அவரை பார்க்கறதுனால நேசிக்கிறோம். ஆனால் பார்க்காததினால் எப்படி அல்லாஹ்வை பார்க்காம நேசிக்க முடியும் என்று சொன்னால், அன்பர்களே, அதைத்தான் சொன்னார்கள். நம்முடைய உள்ளம் சொல்கிறது, நம்முடைய கல்பு சொல்கிறது, அல்லாஹ் பார்க்க முடியாவிட்டாலும் அவன் நேசிக்கப்படுவான் என்பதை நம்ம கல்பு சொல்கின்றது. அன்பர்களே, கல்பு சொல்லுது. அதை ஏன், எதனால அப்படின்னு சொன்னால், அன்பர்களே, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், மற்ற வஸ்துக்கள் அவர்களிலே அழகு இருக்கும், ஆனால் அந்த அழகை பிறருக்கு அவர்கள் கொடுக்க முடியாது.
அவரிலே உயர்தன்மை இருக்கும். ஆனால் அது அந்த கமாலை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அன்பர்களே, அல்லாஹ் மிக உயர்வானவன், அல்லாஹ் மிக அழகானவன், அத்தனை கமாலுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். ஆனால் அவன் கமாலை தான் மட்டும் வைத்திருப்பதில்லை, அதை பிறருக்கும் கொடுத்து அழகு பார்ப்பவன் அல்லாஹ், அழகானவன் அல்லாஹ். இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹ் மிக அழகானவன். ஆனால் எப்படிப்பட்ட அழகானவன் என்று சொன்னால் அந்த அழகை பிறருக்கும் மனிதர்களுக்கும் கொடுத்து அழகு பார்ப்பவன் அல்லாஹ். அன்பர்களே, அதனால் எப்படி அல்லாஹ்வை மறக்க முடியாது? அல்லாஹ்வின் மேலே எப்படி நேசம் ஆகுது என்று சொன்னா, ஒரு மூமினுக்கு அல்லாஹ்வின் மீது எப்படி நேசம் வருகின்றது என்று சொன்னால், அவன் தன் மீது அல்லாஹ் செய்யக்கூடிய இஹ்சானாத்துகளை அவன் பார்க்கின்றான், பார்வையை பார்க்கிறான். மனுஷன் பார்க்கும்போது எனக்கு இந்த பார்வை சொந்தமான பார்வை இல்லை, இது என்னுடைய பார்வை இல்லை, இது என் ரப்பு போட்ட பிச்சை அல்லவான்னு நினைக்கும் போது அல்லாஹ்வின் பேரில் அவனுக்கு முஹப்பத் வருகிறது. அன்பர்களே, கை காலை அசைக்கிறான், அவன் சாப்பிடுகின்றான், அவன் அசைகின்றான், அவன் எங்கும் செல்லுகின்றான், வருகின்றான். எங்கே எதை பார்க்கின்ற பொழுதும் அல்லாஹ்வுடைய ஞாபகம் தான் அவனுக்கு வருகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இதுவெல்லாம் எனக்கு சொந்தமானதில்லை, இதுவெல்லாம் அல்லாஹ் தன்னகத்தே கொண்டவன். அவன் தன்னிலே இருக்கக்கூடிய அந்த கமாலாத்துகளை அல்லாஹ் என்னிலே பிரதிபலிக்க செய்கின்றான், எனக்கு அவன்தான் வணங்குகின்றான் என்கின்ற யோசனை, சிந்தனை நம்மிலே வருகின்ற பொழுது அன்பர்களே, அவர் அப்படி வருகின்ற பொழுதுதான் உண்மையிலேயே அல்லாஹ்வை அளவு கடந்து நேசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அன்பர்களே, அல்லாஹ்வுடைய மஹப்பத், அவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் செய்யக்கூடிய இஹ்சான், இதை நாம் அல்லாஹ் உடையது என்பதாக, நாம் நன்றிக்குரியவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக நாம் ஆகுவோமே, ஆனால் நாம் உண்மையே நல்லடியார்களாக ஆகுவோம். அப்படி அதை அல்லாஹ்விற்குரியதாக, இதுவெல்லாம் அல்லாஹ்விற்கு சொந்தம், இதுவெல்லாம் அல்லாஹ் தான் நமக்கு செய்கின்றான் என்கின்ற சிந்தனை நமக்கு இல்லாமல் போகுமேயானால், நன்றி மறந்தவர்களாக ஆகுவோமேயானால், அன்பர்களே, நமக்குத்தான் பாதிப்பு. ஒரு சின்ன சம்பவத்தில் அழகான முறையில் சொல்லி காமிச்சாங்க ஜமா. ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நிமிடம் அழகை தனக்கு சொந்தமாக்கி பார்த்ததின் காரணமாக, ஒரே ஒரு நிமிடம் அன்பர்களே, ஒரே ஒரு நிமிடம். யார் அதுவும்? அரசி ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்களுடைய மனைவி. அவங்களும் மன்னரும் அரசவையில் இரவுல நடமாடும் பொழுது அரசர் சந்திரனையும் பார்க்கிறார், மனைவியையும் பார்க்கிறார், சந்திரனின் அழகை பார்க்கிறார், மனைவியின் அழகை பார்க்கிறார். யார் அவர்கள்? மகாராணி, அரசரின் மனைவி. எவ்வளவு அழகு! அரசர் பார்க்கிறார், பார்த்துட்டு சொல்றாரு, என்ன அழகு மனைவியே, அந்த நிலவு அழகானதா அல்லது நீ அழகியான்னு கேட்கும்போது, ஒரே ஒரு சனம், ஒரே ஒரு நிமிஷம் அந்த அழகை தனக்கு சொந்தப்படுத்தி கொண்டார்கள் அந்த மகாராணி. அது என்ன என் முன்னாடி? நிச்சயமாக உங்களுடைய மனைவி, அரசரே, உங்களுடைய மனைவியின் அழகுக்கு முன்னால் அது எம்மாத்திரம்னு சொன்னாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன ஆச்சு அங்க? சொன்னார், அப்படியா? அப்போ உன் அழகுல உனக்கு அவ்வளவு வந்துடுச்சா நினைச்சார் அரசர். உடனே சொன்னார், நாளைக்கு மகரிபுக்குள்ள நீதான் உயர்ந்தவள், நீதான் மிக அழகி, அந்த சந்திரன் உன்னை விட அழகு இல்லாதது என்பதை நீ நிரூபிக்கவில்லை என்று சொன்னால் தலாக் ஆயிடும் என்று சொல்லிட்டார். அன்பர்களே, அரசர்கள் சகஜமாக சொன்னாங்க. அரசர்கள்ட்ட இதெல்லாம் சகஜம், போகிற போக்கில் மனசில் என்ன வருதோ சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சொல்லிட்டார் ஒரு செகண்டில். ஆனால் என்ன ஆச்சு? அவரும் பரேஷானாக ஆகிட்டார், அரசியும் பரேஷானி ஆகிட்டாங்க. மகாராணி அவங்க யோசிக்கிறாங்க, என்ன செய்யறது தெரியலையே. சொல்லிட்டோம், அப்படி ஒரு நிமிஷம் நமக்கு அழகை சொந்தப்படுத்தி சொல்லிட்டோம். ஆனால் இப்போ அரசர் இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லிட்டாரு, என்ன செய்யறது? சும்மா நிரூபிக்கிறது இல்லை, குர்ஆன் ஹதீஸிலிருந்து நிரூபிக்கணும். அரசர்கள் அவர்கள் ஷரியத்துவாதிகள், அவர்கள் அல்லாஹ் ரசூல் சொல்வதை மட்டுமே ஒப்புக்கொள்பவர்கள், வேற எதையும் ஒப்புக்கொள்றதில்லை. ஷாக் ஆகிட்டாங்க, என்ன செய்யறது, என்ன யோசிக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க மார்க்க அறிஞர்கள்ட்ட போய், அவங்கெல்லாம் ஏமா இல்லைம்மா என்ன சொல்கிறது தெரியலை. அப்போ உங்களுக்கு ஞாபகம் வருது, வலியுல்லாஹ்கிட்ட போகும்போது அன்பர்களே, மனிதன் எந்த இடத்திலே அவன் சிரமத்திற்குள்ளாகிறானோ, எந்த இடத்திலே மனுஷன் பரிதவிக்கிறானோ, அங்கே அவனுக்கு நேர்வழி காட்டுபவர்கள் அவர்கள் தான் வலியுல்லாஹ்கள். ஞாபகம் வந்துச்சு அவங்களுக்கு. போகலாம் இருக்கிறாங்க. இந்த காலத்தில் இறை நேசரியார் போவோம் அவங்க கிட்ட போனாங்க, பஹ்லுல் தானாட்ட அவங்க உட்காந்துருக்கிறாங்க ஒரு காட்டில்.
எஜமானே உங்ககிட்ட வந்திருக்கிறேன், என்னம்மா சொல்லு. இல்லை இந்த மாதிரி நடந்துச்சு, நான் இப்படி சொன்னேன், நான் இப்படி ரொம்ப அழகுண்டு சொல்லிட்டேன், நாளைக்குள்ளே நீ நிரூபிக்கலண்டா நீ தலாகுண்டு புருஷன் சொல்லிவிட்டாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. சொன்னாங்க, நீ எங்கே வந்திருக்கிற, நீ ஏங்கிட்ட வந்திருக்கிற, நீ எங்கே வந்திருக்கிற, சிரமத்தை நீக்கக்கூடிய சக்தியை எந்த இறைநேசர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறானோ நீ அங்கே வந்துட்டமா போ, நீ தப்பிச்சிட்டேன்னு சொன்னாங்க. நிம்மதியாக போயிட்டாங்க. போய் அரசியல் உட்காந்துட்டாங்க. அரசர், என்ன இந்த அம்மா அமைதியாக இருக்குது, ஒன்றும் தெரியலையே, அவருக்கு பரிதவிக்கிறார். மறுநாள் வந்துச்சு, எஜமா அவங்களே வந்தாங்க, இறைநேசர் அவங்களே வந்தாங்க. வந்து அங்கே வந்து அந்த வசனத்தை ஓதுறாங்க. வத்தீனி வஸைத்தூன் அந்த வசனத்தை ஓதி லகது ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். அல்லாஹ் சொல்கிறான், மனிதனே உன்னை மிக அழகிய வடிவத்திலே நான் படைத்திருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை மாற்றி ஓதுறாங்க அரசரை புரிய வைக்கிறதுக்காக. அல்லாஹ் சூரியனை மிக அழகா படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது குரானை ஓதிட்டே வந்து கைஃபியத்தான் அந்த அரசர், இல்லையே எஜமானே அப்படி இல்லையே குரான்லன்னு சொல்றாரு. இப்போ சொல்றாங்க, கடைசி எப்படி தான்ப்பா இருக்குது, அதை நீயே சொல்ல, அந்த விளக்கம் உனக்கு தானே தேவை அப்படின்னு சொல்லும்போது லகது ஹலகனல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம்னு அந்த ஆயத்தை ஓதி ஹாரூன் ரஷீத் பாதுஷா விளக்கம் கிடைத்த மகிழ்ச்சியிலே அவர் இன்புறுகின்றார். அப்போ அன்பர்களே, இந்த இதில் என்ன நமக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னு சொன்னால், இந்த சம்பவத்தில் எதை சொல்ல வருகின்றார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு நிமிடம் அந்த அழகை தனக்கு சொந்தப்படுத்தியதின் காரணமாக ஒரு நாள் முழுவதும் ஒரு நிமிஷம் அவங்க தனக்கு சொந்தப்படுத்ததுனால ஒரு நாளெல்லாம் வேதனைப்பட்டு வேதனையின் உச்சிக்கே சென்றார்கள். அன்பர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இஹ்சான்களை இது அல்லாஹ்விற்கு சொந்தமானது என்று, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்தது என்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துபவர்களாக நாம் வாடுவோமே. ஆனால் அன்பர்களே, அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, இவர்கள் அல்லாஹ்வை, மூமின்கள் அல்லாஹ்வை மிக அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் என்று. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவான். அன்பர்களே, இன்றைய நாள் எஜமா கடைசியா சொன்னாங்க, இன்றைய நாள் யாருடைய நாள், யார் நினைவு கூறப்பட வேண்டிய நாள். அன்பர்களே, யார் அல்லாஹ்வை அளவு கடந்து நேசித்தார்களோ, அவர்களை போன்று யாரும் நேசிக்கவில்லையோ, நபிமார்களுக்கு பிறகு எந்த ஒரு மனிதரும், எந்த ஒரு மூமினும், எந்த ஒரு வலியும் அவர்கள் அளவுக்கு அல்லாஹ்வை நேசிக்கவில்லையோ அவர்களுடைய தினம் சித்தீக் நாயகம் அவர்களுடைய தினம். அன்பர்களே, அவர்கள் எப்படி அல்லாஹ்வை நேசித்தார்கள் அழகான முறையில் சொன்னாங்க. பெருமானாரே கேட்குறாங்க, அதை சித்தீக் நாயகமே நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிரியமான விஷயங்களை நீங்க சொல்லுங்கன்னு தன்னுடைய தோழரை பார்த்து பெருமானார் கேட்கின்ற பொழுது அவர்கள் 3 சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், அவங்களுக்கு அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். அதனால் அவங்க சொன்ன வார்த்தை என்ன? யா ரசூலல்லாஹ், நான் சதாவும் உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வின் மீது எப்படி பிரியம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யாரை பார்க்கணும்? அல்லாஹ்வை பார்க்கணும். எஜமா என்ன சொல்றாங்க? யா ரசூலல்லாஹ், உங்களை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களை பார்ப்பதிலே தான் அல்லாஹ் கிடைப்பான் என்று சொன்னார். நண்பர்களே, அடுத்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறது மட்டுமல்ல, என்னுடைய பொருளாதாரம் அத்தனையும் உங்களின் மீது சுத்தி சுத்தி இறைக்கப்பட வேண்டும். யா ரசூலல்லாஹ், என்னுடைய பொருளாதாரம் பூராவும் உங்கள் மீது அழிக்கப்பட வேண்டும் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, நாமெல்லாம் யாரை பிரியமா வச்சுக்குவோம்? நம்முடைய பிள்ளைகள். என்னுடைய பிள்ளைகள் யா ரசூலல்லாஹ் உங்களின் மீது குர்பானாக வேண்டும் என்று 3 சொல்லி காண்பித்தார்களே. அந்த எஜமான் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாள், அவர்களுடைய விசாலுடைய நாள், அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டிய நாள். அதனால் அவர்களுடைய வசீலாவின் பொருட்டினால் எஜமான் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், அந்த சித்திக் நாயகத்தினுடைய அவர்களுடைய வசீலாவின் பொருட்டினால் அந்த நாயகத்தை நேசிக்கக்கூடிய நசீபை எங்களுக்கும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு इन्नल्लाह व मलाइकतहु युसल्लून अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक व सल्लिम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना अल्लाह दरूद पढ़वा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक व सल्लिम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना अल्लाहुम्मा सल्लि अला ला इलाहा इल्ला अंता या अल्लाह
استغفرک یا اللہ استغفرک یا ذا الجلال والاکرام استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المہیمن القابض الباسط الخافض الرافع المعز اللطیف الخبیر الحلیم العظیم الغفور التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني البديع الباقي الوارث یا اللہ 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 یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال صلى الله على سيدنا محمد الحق صلى الله على سيدنا صلى الله على سيدنا صلى الله على سيدنا محمد الحق صلى الله على سيدنا محمد الحق صلى الله على سيدنا محمد الحق وسلم عليه الله الله الله
اللہ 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 الفاتحہ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین قل هو اللہ احد اللہ قل هو اللہ قل هو اللہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الی روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الی روح سیدنا و مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ ثم الی روح خواجہ معین الدین الاجمیری غریب نواز ثم الی ارواح جمیع مشائخ الثلاثہ ثم الی حضرت نور شاہ خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی ثم الی روح امی سیدہ ممتاز بیگم سیدہ شہناز بیگم ثم الی روح اختر ثم الی روح کوثر ثم الی روح حمیدہ خانم ثم قیومی شاہ ثم سید احمد صاحب ثم الی شہناز ثم الی روح حسن مولا ثم الی روح شیخ علی شاہ ثم الی روح شاہل ثم الی روح ذاکر علی شاہ ثم الی روح شوکت ثم الی روح تجمل ولی المعز ثم الی روح مشتری ثم الی روحی بشیر فیضی ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہم اشفی مرضانا کلہم اللہم ربنا اشفی اللہم ربنا اشفیہ شفاء کاملا عاجلا مستمرا اللہم طول حیاتہ یا محیی طول حیاتہ یا حی یا قیوم طول حیاتہ وانفعنا بطول حیاتہم اللہم طول اعمار اولادنا وازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم اللہم ربنا اشفی حسن قاسم شفاء کاملا عاجلا مستمرا یا اللہ انک علی کل شیء قدیر اشفہ بقدرتک یا قدیر یا قدیر یا قدیر اللہم اشفہ شفاء کاملا عاجلا مستمرا اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ اللہم اشفی مرضانا کلہم اللہم طول اعمارنا واشفنا اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم تقبل ھذا الدعاء یا اللہ بجاہ سید المرسلین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین علی محمد صلی اللہ علیہ سیدنا محمد آله وسلم اللهم ربنا يا شافي اللهم صل على سيدنا